السلام عليكم ورحمه الله وبركاته اصحابتي لو السلام يا باكستان شفتها سومالي وين الحمد لله السلام الله عليكم ورحمه الله وبركاته جمعه مبارك ما تقول جمعه تشوفوا هي ادي يا بني السلام يا اصحابتي قيمها يا غايه بدل الود السلام يا داوش لنا نواف ما سنتين والدكم هاد علينيا ادي يا بد ما سنتين تشارك كريسين انت الله كريسين انت داوتين ادي يا بد ما سنتين سو دوه شنو كنت نويان ان شاء الله اديت بالمهزنتين اسحابات وفربضن بانو صابرتي اديت بالمهزنتين علمية انت عم سبسكرايب كنو هنا سبسكرايب نسيا نو لا قرية نو شير قرية سيد الفيديو بيهوري اديت بالمهزنتين علمية صاحب بدا ونكسن اي وحدن سودو وادا اندلي هاي انا قنا احنا هاي ماما صوماليات بانا ان شاء الله شرقي الميسا خير مويا لمركا ان شاء الله سودو وادا اندلي هاي قعم فلوك سودو وادا انت امرك القيمة دو هر سومالي بريها وحكوبتين ديجي اتحانك وحكوبتين شلي وحال دلي أبا سوماليد وأبوي له دأب بالدلي دأب ومريا أبا أحمد نور باليدها وحال دلي ويلكي قبل يسو دشاد شي ويلكي قبل يسو رشاي بادلي ولي ولي بيساق اسكول سركاس وصاري وحق يساق قبل حجري او مارتي سو سو دي قبدا يا عرورتي سو سو دي لما انت قريستي كل عرور يا لطي يا لما انت اخر كينا واحد دلي ويلكي قبدي سو رشاي او سكول كسرا كسو صار دشي بدري سبحان الله الهي انك مكانو المهنة او دلي والد كينا سبحان الله الهي سبحانه وتعالى انت كل عضينا يعني هو قلب قبوشيو انت كلنا الهي هاي رقبتو ما أنت بحد رمي سويلك قعدوا قعد الشيء أما قبل هذا قعد الشيء والدك سوماليا وحلا وحكة حراسة مشروع ديجي بقوة لا قنا يانق عنها ديجي بسوي دحشران قبل ما يقال إيه اللي بيقال عترام ملا حشوب مشروع إيه الملا والد ملا إلا هي الله قاعد بسوار هير سوماليا والله كل مدة سن كسيح واي كشيف واي شو قبل هذا ويجهر واحد عاي أبو سوماليا أساسه كي يودري ويلك وأذكر وهاي ولا الكيد علي oo nafsi sheekayhiin kana waxa dhalay gabadhiisi kana waxa dhalay walaalkiisa wiiga hore dhacday muqdisho ka dhacay war heer soomaali walaal ka baqa war dhiga iska daayay waalidka tuu wala qarnaysan gacanta yaa rabbi alla reer soomaali xagee tagay yar aakhir yadu soomaalideena dhiga ku waashay dhiga bisa cabayaan dhiga ba jiqaya qofka kan ma ogaa dhiga dambiga uu leeyahay miya reer soomaali iyo dad aynanahay dad islaam oo boqolkiiba boqol soomaalidu ay islaam yihiin haddana dhiiggii waxay ugu walaaqanayaan gacanta bismillaahi raxmaan raxiim wax ka celinaya dhiiggaas ma jirto saasay ugu soo wada shamumaya dhiigga oo intay ugu soo wada shamumaan waxaynu aragnay hooyo la dilo waxaynu aragnay aabe la dilo waxaynu aragnay wow la dilo waxaynu aragnay habreer la dilo waxaynu aragnay walaal la dilo waxaynu aragnay baadeer la dilo waxaynu aragnay soomaali xasuuqaysa oo isdhamaysay war ilaahay reer soomaali inta ka baqda ilaahay baad wartay god yar oo madow walba mitra lagu dhigayaa iska daa dhigina aad ku dhex jirtaa soomaali waxa isku fujaasay waxa isku diray soomaali waxa isla cunayaan waxa isu dhameeyeen malays weydiiyo waxa isu dhameeyeen soomaali maxa isu dhameeynaysa maxaad kala haysataan maxa isku keen jira wadankeena way naga weeyay way naga badan yahay haddana soomaali ku heshiin weyda wadankeena ku heshiin weyda waxa xabashida wadanka looga qaadiso bad iyo bariba badalay looga qaadanayo weeye waye inaga baa heshiis ahayn inaga baa mid walba kii xigay uu iska ilaalinayaa oo kii xigay uu ka cararayo kii xigay baa dilayaa kow kaga siinayo war ilaahay ka baqa oo waxaan iska daali warwaagi hore waalidka oo maduuc inaga ahaan jiray imanka dhalinyarada waa waasheen imaanka baa ka tegay adeer baa la dilay ayaan dhaway doraab wallahi wiiggii hore ahayd ilaahay baan ku dhaartay wiiggii hore ahayd adeerkii buu dilay aabihii la dhashay oo isku hooyo isku aabihii intuu diluu kow kaga siiyey waxaa wixii war lacag siiyey markaas war lacag ma hayo arshaqaysan labaatan jir baad intaas leer tahay waa oday gaboobay adigu arshaqaysan ku yaaday xoog leh waxaa la yidhi faad ku qaaday wadnaha ku dubiyay wadnaha ayuu faad ka dhacay faadka intuu dubtay ku celceliyay markaas oday waxa la intuu saa u dhacay laba qof weyn oo waayeelihi ayuu dhig soo muqaco nafta oo markii baa degdeg uga baxdaa leh kana maxaa la yidhi sagaal midiyood sagaal shan weeyaan lix toddoba sideed sagaal sagaal buu la dhacay midiyo buu shalay ku dhuftay awoogii hooyada dhalay ilaahay baad ku dhaarshay caruurta tarbiyad miyaa la barin waalidka qiimihiisa miyaa la barin islaamnimada reer soomaaliya ilmaha marka dhalaan way iska dhalaan bis way koriyaan wixii ilaahay korinaya wixii kala dayacaya silcaya isqashaanadaas ku koraan
دين لقمة ديسو والد لقمة ديسو حقوق لقمة ديسو ابن آدم كل يهيم لهم برا أنت إسكا مالهم بإسكا كوريا أروتهم والد كلينا ستا ويل لباتن شرا أو شريلا تنشرا أما سقاليتو من شرا أما صدن شرا مركو والد وايلة أو قباب سيد الليف كسبية يا من نورش ستاي مركو دلي الحق سوك دليو استقى يرى دوكو عسوبة لباتن شرا بحوشا غيسان وايل بحاكا ورشوغا شغو سومالي وحيا وحلا شقا استمالي ودك وحمي يالي ودك هنا وحوا يالي شقا ويتعلينا قانو تشيدين سومالي دو يالي قرص الله شقا استوه ودك هنا وبوحا نمعوي يان وحكا شقا استوهي وحقنو واي حدوسا شقا أولي محاي حوشو دو يدنكو سدوين محاي ودك هنا يدنك قاضيان محاي صغير يا كبير ناق يا نن يا إلما إنت كتركو بيهين محاي سومالي قصو يعيان محاي ودكو دي قصو يعيان يا محاي ودك هنا اللي كبو بيه war ilaahay ka baqa oo dhalinyaradiina waxaad bartaan waxaad bartaa wadanka wuxuu yahay bara oo dadka waalidku waxay yihiin bara oo islaamnimada bara oo xuquuqda bilaadanka bara war carruurta la iska dhalay iska sideenayo reer Soomaaliya ilmaha waa dhashaa laakiin carruurta maskaxda laga dhisaa carruurta maskaxda laga dhisaa waxaa la baraa dal jacaylka la baraa dad jacaylka la baraa waxaa la baraa xuquuqda bilaadanka la baraa waxaa la baraa xuquuqda waalidka laakiin iska dhalay iska sidaa oo halkaa wuxuu dan ha sameeyo ha koro بس ما شغله إنه تها عروت والد كلينا صار ده هاد أوه والد لي وحد لي ويلكو على رك وها أول كده والد لي وحكود لي العجز العجز ما هي بقول فرق وضنا كم يسوار إنت هي كرايمي وكيف حجي كبرني صار شيء سكون صار قص صار بريس كلعون هي مبحين شر على أباهني أباهن شل اللي دلي كبرنا ترمو دلي حقوق ده كبر نجرو حلا وحه هلا حقوق ده سأ وكود نجرو هدول الموسكال وما بيحنا يا هدول بريس كبيحنا يا بقى سدا كورينا يالي ود كي دالي هو نقد اللي شيء جاي يو ده سدا ود يسون نقدي ود بيسون نقد إلا ما تقولنا شو حد رمي مثال إلا هي لو ما كان سبحان الله إلا يبان كم قال سبحانه وتعالى المية هذا شو أبها كادلي ما ذكر كادلي أما برجع جزاه سن نقدي ما حد رمي مثال مرقة رمي مثال ولقى ذا اللوي وحنون الله نوش هويان إلهي بأنه كما قال سبحان الله إلهي سبحانه وتعالى فك عبد سلطان صومالي نيكن باش الكورة غنى سفرها اسكداي اصبر عروتي نوشا قدت كي ندت سلامين اللي هنا حديق لما نوع ادونك وكي هاي إلهي سبحانه وتعالى ادونك وحكا ديك كل اسمك وحي ديك ديك وعرس ادونك انت تكون نوشا ديك وعرس يعني دم بيضك الله حل بيليه لكن ديك حل مال ور إلهي كبقى واسكداي ديك بلادك تصاوبهم بعد انا ساعه بل محد رميسا أباهن عاود أنت ميت كيسو يا لي أنا ولي الحبال ولا ما أصير ما أنت العصير شمعة قلت كنا يا ما أنت واحد شمعة حلي مود أنت ويلك قبل دي سودا شاد دي شيء ودلي ور الله كبقى محي قبل ناس درميسا محي هو أيام ناس درميسا ويلك أنت دودا شيء وكدلي أنا وضيقي إله هي هلا كبقى صومالي والله وغير تيرانية الويان أو قلبك إيفدي واي ويا وانكسيح واي إلهي كعبد الصومالي أو عروت حق بلادنا كوشاق أو حق إسلام كوشاق أو حق والد كوشاق أنت أسكر شيء ما قاعد سيدين أو برا وضد شعيلك أو برا ضد شعيلك أو برا المها ووحي هاي وين أضبرتها بسم الله الرحمن الرحيم ور إلهي صومالي على عبد الله حقي الله صعدها أنت وما يدل قاعد صنع شكل ذو كبد الماي والله وسيم وذكر وإله بقدرته نحذن يفجع بيقول قطع يعني ما في أباه إن ما أنت ويلك ودلي يو أدونك كمان فيلم بق ولقي ما فيلم ما نفديين لكن وطع سويد عدا ويسورتوه إلهي سبحانه وتعالى هاي نجاهي إلهي نمس وقارسيو هيرنا يكون عدا إلهي سبحانه وتعالى قلبك هو قصاره وقلبك هو قبوشيو والله وارين نحدل محد رمي ساق ورد عدي يضيق يرهرك يسقود مرجي وحلا واحد رمي سبب شرط على الحماة دونك إذا نوش ما تكون ولا نساء إلهي سبحانه وتعالى صومالها ونحرسته أو هكسر دباتنا يهوجنيو بعد يو شبكنا يو واحد يقول احترا واتشب يهلاق يهوب من كل احترناي إلى هنا نقد احسارو أنت هسند ليش هتدري يا شو معور هسند ليش هتدري يا الله يجي سارو كم أنت جيني وروح ضبطنا الصحابة إذا قال لك يوصل بيرتان ويسود وين يا سلام الله عليكم ورحمة الله وبركاته رسالة كل جين تيسيا مش كوكر الله ولا حس أدري محمد نور عنك والله مسكحين عنك في عنو دقينو هاي سكولو دقينو هاي ودي وافينا أضيع فينا بخل كي بخل ها إسكو قريه تجينا هذا قريه تجينا اللي عينه جابوه ويه جبري سادش أبوه جبري سور جبري سادش فاسوماي محمد نور صح عينه جنوا حلا سدام الله بس بسام عينه عارف نفس بخل كي بخل واه بدنا سلام بخل كي بخل والله الله أعلم أنا مقدم بأوكر لكن حلي لأن أنا يرت إلى أسوأ نوني إلى نوني سكله أدي أي تامست أدي أي تامست أضيع إلى هنا حدست
مشاق امرغا الهه ونا خريست لا ويلكاد و خريان ويلكو خريان سانه اكو مقلي ويلكو خريان دولدا حرتي.